पतालिम القرآن ترخم کی جوڑ رنگینی دا پتالم القرآن ترخم کی جوڑ رنگینی دا گلنا پارغیگی خیستا دستر بمدی دا گلنا پارغیگی خیستا دستر بمدی دا پتالم القرآن ترخم کی جوڑ رنگینی دا پتالم القرآن ترخم کی جوڑ رنگینی دا گلنا پارغیگی خیستا دستر بمدی دا گلنا پارغیگی خیستا دستر بمدی دا مبتی قسم اللہ سے محتمم دے قدر دانا مبتی اسحاق صاحب زمونگ دزلنو اتمنانا مبتی قسم اللہ سے محتمم دے قدر دانا مبتی اسحاق صاحب زمونگ دزلنو اتمنانا مفتی اسحاق صاحب زمون دزلونو اطمینانو مفتی اویس اللہ سے خیستا گل دس پر لیدا مفتی اویس اللہ سے خیستا گل دس پر لیدا گلنا پارغیگی خیستا دستر بمدی دا گلنا پارغیگی خیستا دستر بمدی دا پتالم القرآن ترخم کی جوڑ رنگینی دا پتالم القرآن ترخم کی جوڑ رنگینی دا گلنا پارغیگی خیستا دستر بمدی دا گلنا پارغیگی خیستا دستر بمدی دا مولانا حضرت علی سے مولانا صاحب دینارو دا دوارا عزت مند زمونگ پخر او وقارو مولانا حضرت علی سے مولانا صاحب دینارو دا دوارا عزت مند زمونگ پخر او وقارو دا دوارا عزت مند زمونگ پخر او وقارو پسی ما بچا منی خوارا کڑرنا علمی دا پسی ما بچا منی خوارا کڑرنا علمی دا گلنا پارغیگی خیستا دستر بمدی دا گلنا پارغیگی خیستا دستر بمدی دا پتالم القرآن ترخم کی جوڑ رنگینی دا پتالم القرآن ترخم کی جوڑ رنگینی دا گلنا پارغیگی خیستا دستر بمدی دا گلنا پارغیگی خیستا دستر بمدی دا مولانا مسلم صاحب المولانا عبیداللہ دو ہر یو طالب دا خوب منزلونو تسلا مولانا مسلم صاحب مولانا عبیداللہ دا ہر یو طالب دا خوب منزلونو تسلا دا ہر یو طالب دا خوب منزلونو تسلا مولانا عبدالرحمن سیب لکاستور اسمانی دا مولانا عبدالرحمن سیب لکاستور اسمانی دا گلنا پارغیگی خیستا دستر بمدی دا گلنا پارغیگی خیستا دستر بمدی دا پتالم القرآن ترخم کی جوڑ رنگینی دا پتالم القرآن ترخم کی جوڑ رنگینی دا گلنا پارغیگی خیستا دستر بمدی دا گلنا پارغیگی خیستا دستر بمدی دا ڈالے کل ڈیر پمینا دا تبریک دسو اشعارو لکلے چی پمینا من اللہ توحید یارو ڈالے کل ڈیر پمینا دا تبریک دسو اشعارو لکلے چی پمینا من اللہ توحید یارو لکلے چی پمینا من اللہ توحید یارو پسر چی مو تڑل نند عزت خلی پٹکی دا پسر چی مو تڑل نند عزت خلی پٹکی دا گلنا پارغیگی خیستا دستر بمدی دا گلنا پارغیگی خیستا دستر بمدی دا پتالم القرآن ترخم کی جوڑ رنگینی دا پتالم القرآن ترخم کی جوڑ رنگینی دا گلنا پارغیگی
پارغیږي خایستا دستر بندی دا ګلونه پارغیږي خایستا دستر بندی دا خپل د مبارکۍ نظم دو تعلیم القرآن تورخم باچا مینا خایستا بلبلانو ته ډالۍ په आवाज ده دو قاری امین الله توحیدیار دو دین نظم فرمایش کړی دی قاری اختر زیب والسلام.